ڪڏهن استري ٿي ساڙين، ڪڏهن ڪپڙا ٿي ساڙين، ڪڏهن پاوا ٿي ساڙين، ڪڏهن ڀاڄي ٿي ساڙين، ڪهڙو مان پتو، ڪهڙو پتو آ تو؟ ڪاڏي ويو؟ بيهه ته سهي. اڇا صحيح صحيح بس پوء انشاء الله ائين ئي الله ٻڌ ته سهي، هتي تون ويٺو فون تي حوالا ٿو ڪٽين ويٺو، سڄي ماني سڙي وئي. ها؟ ها بک به لڳي آ ڏاڍي، چڪر ٿا اچن مٿي کي، ماني پيٽ ۾ ڪيئن وٽ سڙي ٿا وئي؟ پون. ماني ڪيئن سڙي وئي؟ هيٺان باهه پئي ٻريس، مٿان تئو گرم ٿي ويو، مان اندر ويهي رهيم. چڱو ڪو مسئلو ئي ڪونهي، ٽينشن نه ڪر چري، همين تو ڪيا غم هي، باقي تم هي تو ٻيڙا ئي گم هي. هاڻي ڳالهه ٻڌ، ماني سڙي وئي آ نه، تئو ئي مٽايون ٿا، ڪو مسئلو ڪونهي، پوء ماني نه سڙندي، مان شام جو جيڪو آ وٺي ٿو اچان، بس نه؟ هل يار شڪر آ خير سان پڄي ويم، الله ڪري جوڙو استري ڪري رکيو هجئين، ائين نه بجلي بند ٿي وئي هجي، ڏسانس ته سهي. الله ٻڌ ته سهي، قهر ٿي وئي، ناحق ٿي وئي، ظلم ٿي وئي. الله اڪبر وري ڇا ٿيو، ڇا ڪيوئي؟ او جيڪا ادا ذيشان جي شاديء لاء تون واسڪيٽ ڏني هئي نه مونکي، مون کان سڙي وئي. الله منهنجا الله، مان ڪاڏي وڃان، مان ڪهڙو بشري تحمو پاتو آن. چتي لهي ويس کيسي وٽان. استريء جو مڪان ملجي ويو. ها ٿي وئي هاڻي. هل پريشان نه ٿي ڪو مسئلو ناهي وڃان ٿو بازار نئين استري وٺي ٿو اچان. واهه جو اڄ مزو ٿيندو. وڌيا مٿان تار پئي ٿي ڪو تار ۾ ڪرنٽ نه لڳئي. هنن هڏن گڏن کي پوء مان ڪاڏانهن جوڙائيندم. ڇو اڇا ٻڌو هاڻي هڪڙي ڳالهه ٻڌو جيڪي پاوا وٺي آيو آهين اهي مون کان سڄا سڙي وئي ڪوئلا ٿي وئي هاڻي بک تي پيٽ ۾ وٽ ٿا پون. او منهنجا الله مان ڪهڙو تو مون بشري پاتو آن ڪهڙو تنگ ڪيو ٿي. ڪڏهن استري ٿي ساڙين، ڪڏهن ڪپڙا ٿي ساڙين، ڪڏهن پاوا ٿي ساڙين، ڪڏهن ڀاڄي ٿي ساڙين، ڪهڙو مون پاتو ڪهڙو پاتو آ تو مون. مان پاتي آ تو مان. مان پاتو آ تو مون. پاتي آ. هاڻي روئي ڪري بس جان ڇڏائي، اهو ئي توهان جو نخرو هوندو آ ني، بس ٻه ڳوڙها اکين ۾ آيا بس. صبح کان وڃ هاڻي وڃ بس هل. واهه ماريا. تنگ ڪري ناس ڪري ڇڏيو ٿي. بس منهنجي دل ته ائين ٿي چئي خدا جو قسم آ نه تئو مٽايان، نه استري مٽايان، نه ديڳڙي مٽايان، مٽائڻ آ صرف توکي مٽائي جان ڇڏائي. او امان لوڙهي ڇڏيان، ڌارين ۾ نه ڏيان. هڪ پرائي ذات، ٻيو وڙهي ساري رات، هڪ پرائي ذات. ٻيو وڙهي ساري رات، پاڙن پٽي نقصان به ٿي ڪري، ڌڪ به ٿي هڻي، بيزار ڪري ناز ڪيو اٿائين، هاڻي مان ڪيان ته ڪيان ڇا، ڪاڏي وڃان؟ هو چئي پيو نه جا اهو پنهنجو يار جيڪو آهي اهو سليم ته مان ٻئي هنڌ جيڪو آهي سو رشتو ڪرائي ڏيانء، ان ڏي فون ڪيان ٿو، چوانس ٿو جيڪو آهي ان مائيء سان ڳالهاء رشتي واريء سان، بس مان کي جيڪو آهي ٻئي هنڌ شادي ڪرائي، مان بشيريء مان ڦاسي ويو آهيان، تنگ ٿي ويو آهيان. هاڻي ڪيان ٿو سليم ڏي فون. اڙي ڏس پپن فون ڪئي ٿي الائي ڇو. ها پپن ڀا. هلو سليم ڪاٿي آن؟ مان ڀا دڪان تي آن ڀا. اڇا بس تون اتي ئي بيهه مان اچانء ٿو استاد تو ۾ وڏو ڪم آ منهنجو، منهنجو اڄ مسئلو حل ڪر ڪيئن به ڪري يار. هل اچ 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 اچ. بس مان اچانء ٿو. اڄ هڪ نه هڪ آئي ڪيندومانس يا بشير رهندي يا مان هن گهر ۾ رهندم. استاد سليم بابا اري هي دڪانون ها اري منهنجي گهر گهر مان مري ويندو میں نڀاڳي بشيري ڪٽي ناز ڪيو آ گهر مان نقصان ٿي ڪري تاو ٿي ساڙي مان کي پوء به چئي ٿي مان گهرو ڪڍي ڇڏي ڪو مسئلو ئي نه ڪو مسئلو ئي نه الله خير ڪندو هي گهر جا ڪم منهنجي ٻي شادي ڪرائي ڏسون ٿا ڏسون آهستي آهستي شادي ڪرائي بس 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 ڪيون ٿا ڪيون ٿا مسئلو حل ٿا ڪيون ڪيون ٿا مسئلو حل سمجھ ڳالهه کي او جيڪا مائي چئي پيو اوڪي اوڪي ڪيون ٿا ويڊيو وٺيندو مين پپو ڪم ها صفا دل جا منهنجي شادي ٿيندي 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 بشيري مان جان ڇٽندي منهنجي شادي ٿيندي.